كل سب بزعوا فرحين تايم خاني فلتيو حدش نجر نمسرح كنحاسب كلنا فرحات يسمعنا فرحات أو نسرح بوتانا كنزاربن كنحاسبن كلنا فرحات يسمعنا بخال كنسعر ويكا كنودادر كلنا ون فرحات يسمعنا فرحي أفوتيو يزاربنا نشتيت أنا جيزيو ويكونن سقبل حسب كايت النجر هيوتك أب حدقا كيودو بحنا لنا عقمي نهدمن نحبان كم زلنا كابزي محنقو معاز كم نقارطو ينقرنا عبزي بزعب حانتي وعرو قاران ستيتي عبعزو هيوتا بخبيد من قديد تمهارتو حقانيا تاريخ هالعلنا كنزارا ربينا سناي مكتتال حدا معلتي عبنو اشتاي كباب سفر اتنبر بانات بحال نبرت سبات نعلتاوي ممقبئهم زقل قلهم بحلاوي مقربي مقبتات اقوحو تسف نبرت نقوهو كم لمادا عمر بقى خوينا نلعلي عسرت عمت حدا حينت متن زلو مسفتات تسرح نبرت تسرح وحسن زحلون كوانت خونا تسرح جن بعماوي لازم مسكرلون صورياتون دحلو النبرة يهونن بر بتترخبو زنبرت نمنبار كوا أخولان تنبرة بانا جنا حدا مشتر نيروا مشات خونه سب كريا أبذي خلو الأوان فليك نجر تسرح نبرت اتنا أدوا خالق زسرحة أي مثلا جن بمشات تحابئة كرزا قرزي انسساتاتن زنقساقسو زموسلو ناي سبقت زلوهم ززاربو زموسلخا كالقوت تأمرات نجرات تسرح نبرت بتعمل صبقات وقحو تسرح نبرت لبا كسب زحمة يهونن بر نجهون طب سرحتهم زدخمت لهم سبابيرا حمد تغيرو تمليسا خمل ماداون ناب سفاء مسفاي تسملس بوشت تسمع زنبرة دمسي صبقي نبرت إذا كله تسرحية زلخي ترجم يقولون زخنا سب عيفوتون مفتان كأشناتيو مجماركي تغكل عيهونن النابلة عب إذننا مسأ حشو يبلع نبرة عمتات بزي من قدي حلفة أرجانو نركبت عدوا كم قدمن سفتاتا يسرحا جن وشت عبادو يسمع تنسفاي سفتات قصر حلمتاتا غنا يموت تنبر نبرت غناخ اي نبر حدا معتي كابرحو زتقعز نغداي نبتا عدي مص نسو بعد مزدف شمغيل زبلنا اعنتو نبتي سنبرلو زنبرت بانا امرح قرب يلو بمعزاب اعنتو تخيلو وصي سرحتا يستمعون كابتم صفتات حدا غزيو كف بمبال سرحتها بتمسطو يعزبنا دحرنا وحسوتا بقات اداولو بلا نسات قبل بلا يمسغنا كابلت اغصل بلغن اعداوكي يحزنوا علو بلا بمغرمرام طمططو بحرقان اداو كمي غيرن حزنا يخلا إلى حتتت اتشماغل سبعي فشخ بلا عاداوكي تغكل يسرحو انتو خوينوم يحازنو سرحخي ناي 10,000 سباتيو نسخغن تحابيو علخي ويا فرحي جيجا فتصيمة إلى أويت لبا بفتنة الرقتا وقعت جندم صعاو بلا فرحي النابلت ناوشت أتوت نابتو مشتراو سرحتا كترؤيو تحنددت اتنقلاي نابتو وشت تخطيلو أتوا تمو زنورو قرصا قرصي مشت سب كي رأيو تسرحو زنبرت قرصا قرصي زسرحتهم قرصا قرصتات كعزب جمر زياتهم كلهم نمشتا تقربيوم دخي إلو حاتتا بانا كتزارب سلا زي خالت بفرحي رأسها نقنقات عفتوشتي ناي قرصا قرصتات حدا زقرم عيف قرصي زنبر كالقوت بزحات زقرمو قرصا قرصتات نبو زي اتم كلهم نات كديو إلو دقم
حتى إزيوم زموسلو قرطا قرصي نمنتاي تطفئيو بلا نساخا دحرزت إلى مصنحة إنا فرحو بلت أتمنقدنيا سبعي عمنقدي تودكي اللخي إذا كله زولد سرح سقيل كتقاتل يلخي إذا ما بجزا فقدكي نودكات قابيتكي يلخي إذا دخلناتيو بلا بانا انتاي مخجبر بحيال إذا شماغلا سبعي حد مخر مخرا سمعني صباح حد نجر كابتم وقبات قطع أرزخي عبتو مسكوت أقمتي علم نخطريو فقاد لهم تتفرحيون زفرحكن قبريو دقاقين كتسرحيو إلو لبنا ومخري حابا دحار كم زي وقح يلن مس وقحت كم تزبلا اتناي عيف قرطا قرطن كالقوتن عبت مسكوت أقمتهم تتصبيت مجمريا منم أيتفطر منم لو تيرخبت سبات كرياو جنا عيرأيوا عند جنا بصاب بحيتو مليسا كلام عتي أقمتهم تتصبيت بصباي عبسال استمعتي حنت سبيتي بوخت حلف رأيتهم جزأت لا اتزغزأت له جن كابتلو مود سرح تروخبو عتاونا نلعلي قرشي كفلنا وا بلت بانا ازيدا انا صنت ززخخرك ايو بلت رخيباتو زي تفلت مستمخ قس بقس دحر مدنጓይ ወረ ተስፋሕ ትሕል ካልኦት ሰባት ስራሓ ንምርኣይ ሞቱ ኩሉ ሰብ ስራሓ ፈትዎ ገሊኦም ዋው ዘይልሙድ እዩ በሉ ሓደ ሰባት ብናታ ስራሕ ተገረሙ ለካ ነዚ ትብዓት ከም ዘድሊ ረጋገጹ ዝተሓበአ ጸጋኻ ናብ ደገ እንተውፅኢኻዮ ውፅኢታዊ ከም እትኸውን ካባና ተገንዘቡ ባና ፍርሓታ ኣብዚ ኣይተወደአን ከም በሓድሽ ህይወታ ጀመረት ንመን ከም ትትክእ ብተግባር መንነታ ክትከውን ከም ዘለዋ ፈሊጣ ትጓዓዝ ነበረት ድሕሪ 5 ዓመት ዓውደ ምርኢት ብምኽፋት ኣብቲ ከባቢ ተፈላጢት ኮነት ሰባት ስራሓ ንምርኣይ ይውሕዙ ይጓዓዙ ኩሉ ግዜ ይመጹዋ እታ ኣዝዩ ትፈርሖ ነገር መብዛሕትኡ ግዜ እቲ ንፈርሖ ነገር እዩ ነፃ ዝገብረና ኣበለት ፍርሒ ማለት ደው ምባል እዩ ኢልና ንሕሰብ እስቲ ፍርሒ ማለት ሓደጋ ማለት እዩ ኢልና ንሕሰብ ፍርሒ ግና መብዛሕትኡ ግዜ ኣብ ወሰን ሓደ ኣገዳሲ ነገር ኣለኻ ማለት እዩ ፍርሒ ደውታ ኣይኮነን ምልክት ናብ ዓወት ዝወስድ ኩሉ ሰብ ነቲ ዝገብሮ እዩ ኢሉ ዝሓስቦ ነገር መጀመርታ ፍርሒ ይስምዖ እዩ ፍርሒ ምርጫታት ክትገብረሎም ኣይፈቕዱ ካብዚ ሕጂ እዋን ብዛዕባ ህይወትካ ሕሰብ ምናልባት ምስ እትፈትዎ ሰብ ብቕንዕና ምዝራብ ክኸውን ይኽእል እዩ ምናልባት እውን ሓደ ግዜ ኣዝዩ ዓብዪ ኮይኑ ዝስምዐካ ስራሕ ምምልካት ክኸውን ይኽእል እዩ ፍርሒ ይስምዐካን ብዝኾነ ስጉምቲ ክትወስድ ትኽእል እቲ ስምዒት እቲ ሓይሊ እዩ ናይ ብሓቂ ሓይሊ ንኹሉ ክትቆፃፀር ሓይሊ ዘይኮነስ ወላ ኣብ ዘይትኽእለሉ እዋን ንቕድሚት ክትስጉም ሓይሊ የድልየካ ፍርሒ ስለ ዝጠፍእ ዘይኮነስ ካብ ፍርሕኻ ከም እትዓቢ ስለ እትምሃር ትብዓት ፍርሒ ዘይምህላው ከም ዘይኮነ ትምሃር ዕዉታት ሰባት ገለ ፍሉይ ህያብ ዝነበሮም ይመስለና እቲ ሓቂ ግን ዝቐለለን ዝኸበደን እዩ በቃ ኣእዳዎም እናንቀጥቀጠት እዮም ነቲ ነገር ገይሮም ኣብ ውሽጥኻ ክወፅእ ዝደሊ ነገር ኣሎ ምናልባት ንዓመታት ዝጸንሕ ክኸውን ይኽእል ምናልባት ከምቲ
ልባና ጽቡቓት ቅርጻ-ቅርጽታታ ዝሰበረቶ ክትሰብሮ ጸኒሕኻ ትኸውን ክውንነታዊ ትኸውን ኣለኻ ተሓታቲ ትኸውን ኣለካ ነፍስኻ ትነግራ ግን ብሓቂ ትፈርሕ ጥራሕ ኢኻ ዘለኻ እዚ ድማ ጸገም እዩ ምፍራሕ ሰብ እዩ ሰብ ይፈርሕ ፍርሒ ግን ንብሙሉኡ ህይወትካ ክውስኖ ምፍቃድ እዚ ምርጫ ኣብዚ ሕጂ እዋን ክትቅይሮ እትኽእል ምርጫ እዩ ጽባሕ ንግሆ ቅድሚ ብዙሕ ምሕሳብካ ሓንቲ ንእሽቶ ዘፍርሐካ ነገር ግበር ነቲ ኢሜይልካ ክሰደዶ ኣይሰዶን እናበልካ ጸኒሕኻ ስደዶ ከም ዝርአ ግበር ካብ ውሻ ተውፃእዮ ኣብ ኣደባባይ ዘርጋሕ ርእስኻ ናብ ዓለም ኣእትዎ ግድን ፍጹም ክትኸውን የብልካ ኩሉ ከመይ ከም ዝኸውን ክትፈልጥ ኣየድልየካን ክትጅምሮ ጥራሕ እዩ ዘለካ እቲ ጽቡቕ ክፋል ድማ እንሆ ሕዚ ክትገብር ከለኻ ንኻልኦት ሰባት እውን ክደፍሩ ፍቓድ ትህቦ ትብዓትካ ትብዓት ይፈጥር ቅንዕናኻ ቅንዕና ይፈጥር ብዝኾነ ክትጽዕርን ዘለካ ድልውነት ንኹሉ ኣብ ከባቢኻ ዘሎ ሰብ ከም ዝከኣል የዘኻኽሮ ለውጢ ብከምዚ እዩ ዝዝርጋሕ ብዓበይ ኣካላዊ ምንቅስቓስ ዘይኮነስ ብተራ ንእሽተይ ብምስራሕ እምበኣርከስ ፍትዋት ቤተሰብ ፍርሓት ማለት ደውታ ኣይኮነን እንታይ ደኣ ምልክት ዕብየት እዩ ስለዚ ኣብ ውሽጥና ዘፍርሐና ነገር ብድፍረት ናብ ደገ እንተውፅኢናዮ ናብ ዓወት ከብፅሕና ምዃኑ ኣሚንና ብድፍረት ንዝሓሰብናዮ ክንሰርሖ እንኽእል ቶሎ ኢልና ብምውሳን ንጀምር ካብቲ ውሻጦ ዓቕምና ክእለትና ጸጋና ናብ ኣደባባይ ንውፃእ እዮም እቶም ብዘለዎም ጸጋ ብድፍረት ዝሰርሑ ሰባት እዮም ዝዕወቱ ስለዚ ኣብ ውሽጥና ኣሲሩ ሒዝና ዘሎ ፍርሓት ስግኣት ኣወጊድና ብድፍረት ሎሚ ንጀምር እዚ እንተፈቲኹምዎ ላይክ ግበሩ ሳብስክራይብ ንዘይገበርኩም ሳብስክራይብ ብኻልእ ኣምሃር ዛንታ ሒዘልኩም ክሳብ ዝመጽእ ሰሰናዩ ንዓኹም ሰላም